ڪناتون مان ٿو هڻايان. ايڪو سان لڳا تون چٽل آ. ڊيڪوريشن سڄي مان ٿو ڪيان. وري ٻيو به روئي اٿي بيهي، مولوين جي ماني مان ڪندس. ڪافر مولوين جي ماني اهو ڪري جيڪو نواب شاهه مان پلاٽ کپائي. عشق ٻئي هٿ بلند ڪري ٿو. ٻئي هٿ ٻئي هٿ. ڇا ته خلق آئي آ. وڙي واھ الله داد بروهي واھ. هي عبدالسلام آهي ڪهڙو؟ هي ته جبريل جو ڀاء آهي. هي جا ڏهاڙيء تي گهرايا اٿم. ڇا ته خلق آئي. مان بروهين جي تڏي کي مان ڏيان. ڀٽائي ٿو چئي تڏي وڃجي تن جي جيڪي کلي کيڪا. بروهي ته سخي هن دبئيء ۾ به چندو ڏيندا آهن. هي نوابشاهه ۾ مير فتح بروهي منهنجو دوست آهي، جڏهن نوابشاهه مان ٽپان گاڏي سڄي پيٽرول سان ڦل. ڀٽائي. جلسا متان جلسن جي مخالفت ڪجو. ڪرڪيٽ ۾ چندو ڏيندو جلسي ۾ هلندو. بس ڪر پوڙها راسون نه چيرين. نه ڏيو. نبي سائين فرمايو، مان معراج ڪري هيٺ لٿس، مان کي رب پويان سڏ ڪيو، معراج واري رات پويان سڏ. ۽ صبح جو تيار ٿيو، بوٽ پاتائين، نوان ڪپڙا، وڃي پيو ڄام صاحب پويان کان سڏ ڪيس، او لکانا! بس بوٽ لاٿي ويهي رهيو. ڇا ٿيو، پويان ڇو سڏ ڪيو؟ اهڙو ڄٽن مان اچي ڦاٿائون، پويان سڏ ڪي ڪم نه ٿيندو، چريو آن، ڪاٿي پڙهيو اٿئي؟ معراج واري رات. چئجانء ته پيء ماء جي عزت ڪر. اسان جي ڇوڪرن کي پيء وڻي ئي نٿو. گاڏيء تي لکيو پيو آهي، امڙ جي دعا، پڻهين ڌاڙيل هو ته. کي نياپو ڏجان. ڪهڙيون؟ لا تمش امامه، ڪڏهن به پيء جي اڳيئون نه هلندو ڪر. پيء جي اڳيئون نه. هي ڇورا چوندا، بابا مان هلان ٿو نواب شاهه موٽر سائيڪل تي، پوء تون پويون پنڌ اچ. وهي واه آچر رات ڄاول. هي پنڌ اچي، هي مهانڊو گاڏي. لا تمش امامه، پيء جي اڳيئون نه هل. هڪ. ٻيو، ولا تقعد قبله، پيء کان پهريون ڪڏهن به ڪچهريء ۾ نه ويهندو ڪر. بابو بيٺو آ، تون بيٺو هج. ٻيا ڀلي ويهن، تون نه ويهه، بابو آ نه تنهنجو. ولا تقعد قبله، ٻه، ٽيون، ولا تدع باسمه، ڪڏهن به پيء کي نالو وٺي سڏ نه ڪندو ڪر. اسان وارا ڇوڪرا، سائين اسان جو بابو ائين آ جهڙو اسان جو دوست. ويهي پيء کي دوستن جي لسٽ ۾ بيهاريو اٿئي. بابو ڪعبو آ، ڪعبي ڏي پير به نه ڪبا آهن، پٺي به. 40 خچر ۾ به هيرو وتئين ٿيو. ڇو ته وڏيري جي غريب جي 2 ايڪڙن تي نظر هوندي آهي. پاڻ وٽ پر 500 ايڪڙ هجن، غريب بروهيء جا 2 ايڪڙ هوندا نه، صبح شام پڇ کپائين ڪونه ٿو؟ کپائين. نٿو کپائي توکي.